پائے گڑا داسہ کان مکہ غائے مدینہ غائے دے بنے۔ ہراڑے بخارا، ہراڑے اود ایلو ایلم ءِ تہ احمد ءِ، محمد ءِ، اما ءِ، ہمے کرائی ہلکنو مدینہ منورہ بریرہ۔ مکہ غائے بریرہ۔ بسر حج کریر، اوکا پد اما، ایلو ادا تہ احمد واپس بسر، محمد نی ہنداڑے حدیث خوانے، علم خوانے۔ اخسو مرو علاقہ سے، نن انجا مکہ غان خڑکن، او ننے آن بھاز مرو۔ لمہ اسک تینا چنائے درے ہمیڑے الا۔ گڑا دا علم خوانا، خوانا، الحمدللہ ذہن اس بھلو اس تہ علم خوانا۔ گڑا دا بخاری شریف نا حدیث آتا لکھنگ ءِ شروع کرے۔ امر کرے؟ حدیث آتے لکھنگ ءِ امر کرے کہ مسجد نبوی نا اسہ ٹکر اسے ریاض الجنہ پارہ تا۔ نمے اللہ ہر کسے درینے، ہنانرے، خنانرے تہ اللہ کل مسلمان تے نرینہ نیاڑی تے دروئے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے، ما بین بیتی و منبری۔ دا کنا اوتارو ءِ دانگان، دانگان منبر نا ہموڑے تخوک ءِ، نبی سائیں نا جاگہ ہمو نمونہ ارے۔ دانا نیام ئنا ہرا زمین ارے، دا جنت نا باغ آتان باغ اسے، دادے ریاض الجنہ پارہ۔ داسہ ہم حاجی کوشش کیرہ کہ ایڑے ہنان ہمو جاگہ نن تولن۔ امام بخاری ہندا ریاض الجنہ ٹی غسل کریکہ، استخارہ کریکہ، اور ہر اسہ حدیث ءِ لکھا تینا انت ٹی استخارہ کرے۔ اللہ قبول ءِ، است ءِ تسلی مسکہ اور دعا کریکہ، ولدا ایلو حدیث نا لکھنگ کہ ولدا غسل کریکہ۔ ہر حدیث کہ غسل کرسا، استخارہ کرسا، اللہ غان دعا ءِ خواہسا، دا ارا جلدو ہندا دانا خاصو امام بخاری نا ہمو چنا تا تخوک مرور رائے، دافتان ہر اسٹ کہ ارا رکعت خوانانے، اللہ غان دعا خواہسا کرینے۔